جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ تے اج کلیم بھائی آئے نے بھمبر آلی سائیڈ۔ سب توں پہلاں انہاں نا اساں ویلکم کرنے آں کہ بھمبر آئے نے۔ انہاں نال میری ملاقات جیہڑی ہوئی سی فرسٹ ٹائم، او ڈڈیال ہوئی سی۔ بالکل۔ تے او تقریباً کوئی سال پہلاں ہوئی سی کلیم بھائی، یہی گل ہے؟ بالکل، بالکل۔ اس ٹائم میں انہاں کی ریکویسٹ کیتی سی کہ تساں جیہڑا بھمبر چ آونا لازمی، تے آ کے تساں ساڑے نال رابطہ کریو۔ تے الحمدللہ اے اک سال بعد آئے نے۔ تے سب توں پہلاں انہاں کی پچھنے آں کہ تساں بھمبر آ کے کس طرح نا فیل ہو رہیا ہے، کیسا علاقہ ہے؟ اچھا، سب سے پہلے میں تساں دسنا چلنا کہ سو اک سال پہلے اساں آیا سا، تھوڑے اچھنے لیٹ ہوئی گئی، معذرت ہے۔ اساں آیا سا کہ اساں انشاءاللہ اک سال بعد ہی چلو پہنچی تے آئے ہاں۔ تے ماشاءاللہ اس ٹائم اساں موجود ہیں بھمبر نے ویو پوائنٹ پر۔ تے ماشاءاللہ بھمبر نا علاقہ بہت ہی خوبصورت ہے۔ اس سائیڈ نیچے بازار نا ویو اور اس سائیڈ علاقے نا اور اس سائیڈ دریا ہے حفیظ بھائی؟ اس سائیڈ پر بھمبر نا جیہڑا نالا ہے۔ نالا ہے، اچھا۔ بالکل، اساں جس جگہ پر کھلوتے ہیں اس جگہ نا ناں ہے سیرلا۔ تے اچھا۔ باقی انشاءاللہ تساں نال اگے چل کے سیرلا جیہڑا گراں ہے اور اس پورے علاقے نی ہے جیہڑی ڈرون ویڈیو جیہڑا تساں نال اگے چل کے اساں شیئر کراں گے۔ تے ہن تساں اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکو اور ملنے آں ویڈیو نے اینڈ پر۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں، اساں وچ پردیس دے روندے ہاں۔ جداں کم توں فارغ ہوندے ہاں، اساں وچ پردیس دے روندے ہاں۔ جداں کم توں فارغ ہوندے، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ باقی الحمدللہ اساں جیڑا سیرلا ہے، جیڑا گراں ہے، اس نی ڈرون ویڈیو بنائی ہے۔ ٹھیک ہے۔ اور اگر تساں ویڈیو پسند آوے، اس کی لائک اور چینل کی ضرور سبسکرائب کر چھوڑو۔ ٹھیک۔ باقی کلیم بھائی نا وی چینل ہے، اپنا کشمیر انہاں نے چینل نا ناں ہے، انہاں نے چینل پر جا کے تساں وزٹ کر سکنے ہو، کیونکہ اے ڈڈیال اور اس نے آس پاس نے جیڑے علاقے نے اور کوٹلی نے، انہاں نیاں ویڈیو شیڈیو بنانے رہنے۔